بسم الله الرحمن الرحيم. الدرس العاشر، الفقرة. درسنا اليوم يتعلق بالفقرة، والفقرة كما أنكم تعرفون أن الفقرة هي مجموعة الجمل، والجملة هي مجموعة الكلمات. جيد. والكلمة هي مجموعة الحروف. من الحروف تتكون كلمة، ومن الكلمات تتكون جملة، ومن الجمل تتكون الفقرة، ومن الفقرة تتكون النص. جيد. فاليوم نحن نتحدث عن الفقرة. تتكون الفقرة من جمل كثيرة. الفقرة تتكون من جمل كثيرة. جيد. تتخللها فواصل بينها عند انتهائها. تتخللها فواصل بينها، بين هذا النص أو بين هذه الفقرة تتخلل الفواصل، يعني تأتي في الوسط الفواصل. جيد. عند انتهائها، عند انتهاء الجملة، جملة واحدة تنتهي فهناك نضع الفاصلة، ثم نبدأ بجملة ثانية ونضع الفاصلة عند انتهاء الجملة الثانية، وهكذا عند انتهاء الجمل نضع الفواصل، ويربط بينها أدوات الربط. الربط بين الجمل، كيف نربط الجمل بعضها ببعض؟ فنربطها عن طريق أدوات الربط، وأدوات الربط سنأخذها في درس قادم بإذن الله تعالى. ولكن هنا كالنموذج كحروف العطف. حروف العطف كذلك من أدوات الربط، من أدوات التي تربط الجمل بعضها ببعض. ما هي حروف العطف؟ الواو والفاء وثم. والربط بالكلمات والعبارات، يمكن أن الربط عن طريق الكلمات وعن طريق العبارات. طيب، ألف، اقرأ العبارات الآتية ورتبها. هذه العبارات التي مكتوبة هنا يعني مرقمة 1 2 3 4 5 6 7 8 9، فهذه غير مرتبة. يعني الجملة التي كتبت أولا هي لا تستعمل، ليس مكانها في الفقرة يعني أولا، لا تأتي في بداية الجملة، وإنما الفقرة تبدأ من جملة أخرى. مفهوم؟ فهذه أولا تقرؤونها ثم ترتبونها. مثلا نقرأ: وعندما دخلنا المسجد صلينا ركعتين تحية المسجد. طيب، هذا الكلام محله ليس هذا الكلام، لا يبدأ من هنا. وعندما دخلنا المسجد صلينا ركعتين تحية المسجد، فقمت وأبي للوضوء. طيب، أولا صلي ركعتين ثم قام هو وأبوه للوضوء، لا يصح. فأنت ترتب هذه الجمل. مفهوم؟ الجملة التي تستحق أن تكون الأولى تكتب أولا، ثم التي تستحق أن تكون ثانية فأنت تجعلها ثانية وثالثة ورابعة وخامسة، وبهذه الطريقة. جيد. وأقام المؤذن للصلاة، ثم انصرفنا من الصلاة وصلى كل واحد صلاة السنة. أذن المؤذن للصلاة، ثم لبسنا الثياب وخرجنا إلى المسجد، وصلينا ركعتي السنة في البيت، فوقف الإمام واصطففنا مع المصلين خلفه، وعدنا إلى المنزل مطمئنين مسرورين. فهذه جمل أنتم تقرؤونها مرة ثم ترتبونها ترتيبا صحيحا. أي الجملة ينبغي أن تكون أولا فتكتبها أولا. الجملة التي يعني من حقها أن تكون ثانية تكتبونها ثانية، وبهذه الطريقة. جيد. بارك الله فيكم. ثم يعني هنا أنتم تكتبونها مرة مرقمة كما هنا في الأماكن الفارغة.
ولكن هنا رتب العبارات السابقة في شكل فقرة. هنا تكتبها مرة أخرى نفس العبارات ترتبها، ولكن تكتبها في شكل فقرة، في شكل فقرة تصنع منها الفقرة. والفقرة كما قلنا هي مجموعة الجمل. الجمل تكون غير مرقمة، ولكن تكون مستعملة وتكون مربوطة بعضها ببعض عن طريق أدوات الربط. جيد، بارك الله فيكم. وأدوات الربط لا حاجة أن تزيد فيها، وإنما هي مكتوبة في نفس الجمل. طيب، الدرس 11: تدريبات. ضع الكلمات التالية في جمل مفيدة. هذه الكلمات التي أمامنا تستعملونها في جمل مفيدة، ولكن هذه الجمل يجب أن تكون مرتبة بمعنى أنها تكون، يعني هذه الكلمات ترتب ترتيب الحج. أولا الحاج ماذا يفعل أولا، ثانيا ماذا يفعل، ثالثا ورابعا وخامسا ماذا يفعل، كيف يفعل. فأنت مثلا بنفسك، أنت يعني الله تعالى وفقك للحج وذهبت، فماذا فعلت أولا، ماذا فعلت ثانيا، ماذا فعلت ثالثا. بهذه الطريقة أنت تكتب يعني مرتبة. فهذه الكلمات تستعملها في جمل مفيدة: شهر ذي الحجة، الحج، الإحرام، الطواف، السعي، منى، مقام إبراهيم، يوم التروية، عرفات، ومزدلفة، وجمرة العقبة، والحلق، ويوم النحر، وطواف الإفاضة، وطواف الوداع. فهذه الكلمات دون أن أشرحها. لماذا لا أشرح؟ لأن أستاذنا حفظه الله تعالى حفظه الله تعالى هو كلفنا بشرح هذه الكلمات بأنفسنا، وكان يقول لنا: بما أنكم علماء ودرستم مناسك الحج وأبواب الحج في كتب الفقه، فيجب أن تكون مستحضرة لديكم، وخاصة هذه أيام الحج قريبة، فينبغي أن نعرف هذه، أن نكون منتبهين لمناسك الحج. ومن يدري لعل الله يمن علينا بالحج، وليس ذلك على الله بعزيز. فهذه الكلمات تكتبونها ولكن مرتبة، لأن يمكن أحد يسأل: ما معنى يوم التروية، ما معنى يوم يعني جمرة العقبة، ماذا يعني يوم النحر، متى يكون طواف الإفاضة، متى يكون وطواف الوداع متى يكون. هذا أنت ترتب ترتيبا صحيحا، تعطيه ترتيب صحيح، مفهوم، وتبحث عنه في كتب الفقه، وثم تستعملونها في جمل مفيدة. جيد. وهنا كون فقرة بالجمل السابقة. هذه الجمل التي أنت كتبتها أنت تكون منها جملة، يعني عفوا فقرة، والفقرة كما قلنا هي مجموعة الجمل. جيد، بارك الله فيكم. هنا في الدرس المقبل بإذن الله تعالى سوف نأخذ أدوات الربط. شابي. الفقرة، الدرس 10 दसवां सबक अलफ़क़रा, फ़क़रा से मुताल्लिक़ है। हमने कहा कि फ़क़रा जो है ये जुमलों से बनता है और जुमला कलिमात से बनता है और कलिमात हुरूफ से बनता है। ततकव्वनुल फ़क़रतु मिन जुमलिन कसीरा, फ़क़रा बहुत सारे जुमलों से बनता है। ततख़ल्ललुहा फ़वासिल बैनहा, उसके बीच बीच में, इन जुमलों के बीच बीच में फ़ासले आते हैं। फ़ासले से मुराद कोमा आता है, कोमा, ठीक है। आइंदा इंतहाई जुमला, जब जुमला ख़त्म हो जाता है तो उसके बाद फिर कोमा लगा लेते हैं, जिसको फासला कहते हैं अरबी में, वो लगा लेते हैं। वयरबितु बैनहा अदवातुर रबत, इन जुमलों के दरमियान में जो जोड़ पैदा करेगा वो अदवातुर रबत पैदा करेगा। अदवातुर रबत को अगले सबक में हम पढ़ेंगे, बहुत सारी चीज़ें हैं, लेकिन यहाँ पर का हुरूफ़िल आतफ़, जैसे हुरूफ़ आतफ़ है,
الواو والفاء و ثم، واو اور فا اور ثم یہ ادوات ربط ہے، یہ اس کے ذریعے سے ہم سبق کے درمیان دو جملوں کے درمیان ایک فقرے میں جوڑ پیدا کریں گے۔ والربط بالکلمات والعبارات، اور کلمات اور عبارات کے ذریعے سے ربط یہ بھی ممکن ہے۔ اچھا، الف اقرأ العبارات الآتیہ ورتبها، آنے والی عبارتوں کو پڑھو اور ان کو ترتیب دو۔ دیکھیں یہ جو عبارتیں لکھی گئی ہے یہ مرتب نہیں ہے، جو جملہ پہلے لکھا ہے اس کا مقام یہ نہیں ہے، جو جملہ دوسرا لکھا ہے اس کا بھی مقام وہ نہیں ہے، تو مرتب کر کے کہ پہلا کون سا جملہ لکھنا چاہیے، دوسرا انہی جملوں میں سے پہلا کون سا لکھنا چاہیے، دوسرا، تیسرا، چوتھا، پانچواں، ترتیب کے ساتھ آپ اس کو پہلے پڑھو پھر اس کو ترتیب دو۔ وعندما دخلنا المسجد صلینا رکعتین، اور جب ہم داخل ہوئے مسجد میں ہم نے 2 رکعت نماز پڑھی تحیۃ المسجد۔ فقمت وابی للوضوء، میں اور میرے ابا وضو کے لیے کھڑے ہو گئے، اٹھ گئے، تو ظاہر بات ہے نماز پڑھنے کے بعد تو وضو نہیں بنایا، اس وجہ سے یہ جملہ یہاں پر صحیح نہیں لگتا، جہاں صحیح لگتا ہے وہاں آپ نے لگا لینا۔ وَأَقَامَ الْمُؤَذِّنُ لِلصَّلَاةِ، مؤذن نے اقامت کہی نماز کے لیے۔ ثُمَّ انصَرَفْنَا مِنَ الصَّلَاةِ، پھر نماز کو ہم نے پورا کر لیا۔ وَصَلَّى كُلُّ وَاحِدٍ صَلَاةَ السُّنَّةِ، اور ہر ایک نے ہم میں سے ہر ایک نے سنت نماز پڑھ لی۔ اذن المؤذن للصلاة، مؤذن نے اذان دی نماز کے لیے۔ ثم لبسنا الثياب، پھر ہم نے کپڑوں کو پہنا۔ وخرجنا الى المسجد، اور نماز کے لیے نکلے مسجد کی طرف۔ وصلینا رکعتي سنت فی البیت، اور ہم نے 2 رکعت سنت بھی پڑھی گھر میں۔ فوقف الامام، امام کھڑا ہو گیا۔ وصففنا، اور ہم اس کے پیچھے ہم نے صف بنائے۔ مع المصلین خلفہ، نمازیوں کے ساتھ امام کے پیچھے۔ وعدنا الى المنزل مطمئنین مسرورین، اور ہم اپنے گھر کو لوٹے اطمینان کی حالت میں، خوشی کی حالت میں، خوش ہو کر مطمئن ہو کر ہم واپس ہوئے۔ تو ان جملوں کو آپ نے دوبارہ لکھ لینا ہے، ٹھیک ہے، لیکن ترتیب سے لکھ لینا ہے کہ کون سا جملہ نمبر 1 پہ ہونا چاہیے، کون سا 2 نمبر، 3 نمبر، 4 نمبر، اس طرح سے 9 جملے آپ نے پورے کرنے، ترتیب صحیح۔ پھر اس کے بعد یہ کرنا ہے کہ رتب العبارات السابقۃ فی شکل فقرہ، گزشتہ جو عبارتیں تھیں انہی کو ایک اب فقرے کی شکل میں رکھ لو، فقرے کی شکل میں انہوں سے ایک فقرہ بنا لو۔ فقرہ ہم نے کہا کہ وہ مرقم نہیں ہوتا، اس میں 1 2 3 نہیں لکھا ہوتا، بلکہ وہ اسی طرح سے جملے ملا کر آپس میں فواصل کے ذریعے سے، ادوات ربط کے ذریعے سے اس کو آپس میں جوڑا گیا ہوتا ہے اور اس سے ایک فقرہ بن جاتا ہے۔ تو اس طرح سے آپ نے ان جملوں کو دوبارہ لکھ لینا ہے، ٹھیک ہے۔ اچھا بھائی، الدرس الحادی عشر، 11واں سبق، تدریبات، اس میں تمرینات ہیں۔ ضع الکلمات التالیہ فی جمل مفیدہ، گزشتہ یا عفواً آنے والے کلمات کو، ان مندرجہ ذیل کلمات کو مفید جملوں میں رکھ لو، لیکن یاد رکھیے گا کہ مفید جملوں میں رکھنے کی ترتیب کیا ہوگی کہ اس کو مرتب انداز میں لکھ لینا ہے، جو پہلے کام کرنا ہوتا ہے مناسک حج میں سے اس کو پہلے لانا ہے، پھر دوسرا، پھر تیسرا، پھر چوتھا، اور یہ سب مناسک حج سے متعلق کلمات ہیں، ٹھیک ہے۔ شہر ذی الحجہ، الحج، الاحرام، الطواف، السعی، مینا، مقام ابراہیم، یوم الترویہ، عرفات، مزدلفہ، جمرۃ العقبہ، الحلق، یوم النحر، طواف الافاضہ، طواف الوداع، ٹھیک ہے۔ ان کو آپ نے خود اپنی ترتیب سے ان کو پہلے پہچان لینا ہے کہ کون سا عمل پہلے ہوتا ہے، کون سا بعد میں ہوتا ہے، کون سا تیسرے نمبر پر، اس کو پھر آپ نے مفید جملوں میں استعمال کرنا ہے۔ آسان ترتیب اس کی ہے کہ اپنے سے حج شروع کر دو کہ میں نے حج کا ارادہ کیا، کون سے مہینے میں، پھر کیا کیا، اس طرح مرتب انداز میں جو پہلے لکھنے کی چیزیں ہیں ان کو پہلے لکھ لو، جو بعد میں لکھنے کی چیزیں ہیں اس کو بعد میں لکھ لو، اس انداز سے آپ نے ان کے جملے بنا لینے، پہلے تو صرف جملے بنا لینے، پھر ان جملوں کو فقرہ بنا لینا ہے۔ کون فقرۃً بالجمل السابقہ، گزشتہ جملوں کے ساتھ تم ایک فقرہ بنا لو، وہ جو جملے آپ نے بنائے تھے نا اسی کو آپ فقرہ ان سے بنا لو، تو ترتیب مرتب انداز میں کہ اس سے ایک فقرہ بن جائے اور جملے اس میں مختلف استعمال ہوئے ہو، آپس میں ربط صحیح ہو اور صحیح سمجھ میں آ جاتا ہو، یعنی اس میں کوئی اشکال نہ ہو، ٹھیک ہے۔ انشاءاللہ یہ آپ نے کر لینا ہے۔ اگلے سبق میں انشاءاللہ ہم ادوات الربط سے شروع کریں گے کہ ادوات ربط کون کون سے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔